السلام علیکم، مارکا خیریت ہے، ٹھیک ٹھاک تکڑے ودے، اللہ پاک خوش رکھنے۔ تے اے تہاݙے سامݨے شٹرنگ دا نظام تھیا کھڑے، شٹرنگ ٻدھی کھڑی ہے، ہݨ ایندے وچ مال پاوݨے، سارا اے پیپ میپ تک وچ فٹنگ آ ڳئی ہے۔ تے نال نہر دے نال صفائی وی تھئی پئی ہے۔ تے ایں پاسوں نہر دا مکمل رزلٹ ختم تھی چکے تے اینڈ تے ہے کوئی ہک ݙو پھیرا ہے تے بچا پئے ٻن دا، باقی نہر کلیئر ہے۔ جیڑھی مٹی دا کم ہے تے مٹی دی صفائی وی کرݨی ہے، نہر دی شروع ہے۔ تے اے ݙیکھ سڳدے وے پیپ تک شٹرنگ مکمل تھئی پئی ہے۔ تاں اڄ کتنی تاریخ ہے؟ اڄ ہے 3 تاریخ۔ تے کم تہاݙے سامݨے اے پیپ بند تھئے پئن ݙوہیں، تے ولا اڳوں پیپ ٹچ تھیا پئے، سامݨے نظر آندا پئے نے۔ ولا اے ہک پیپ تھیا پئے، ولا اڳوں جیڑھے ݙیہدے پئے وے، ولا ہک تھی ویندے، اتنا ڈبل ہے جا انہاں کوں مکمل سیمنٹ کر چھوڑی نے، پلستر مٹی اتے ڈٹھی پئی۔ تے اے تہاݙے سامݨے سارا نظام نہر دا تہاکوں نظر آندا پئے۔ اے مکمل سیٹنگ نال کم تھیا پئے الحمدللہ۔ تاں ہݨ ݙیکھو ہݨ کݙݨ تک اے کم تھیندے، ولا اے سامݨے جیلے نہر بݨسی تے نہر دے نال اے صفائی، ٻہوں مٹی پئی ہے، مٹی کڈھݨی نے۔ تاں اڄ ݙیکھ سڳدے وے کہیں قسم دی مٹی کونجی نکتی حالے تک۔ تے سامݨے ہر پاسوں مٹی پئی ہے، لیکن ایندا کم وی ٻہوں پئے تھیا۔ لیکن ایندی شٹرنگ شروع تھی ڳئی ہے، ہݨ شٹرنگ دا کم ہے، کنکریٹ دا کم ہے۔ لیکن اے پتہ کونی ہݨ کنکریٹ ہک آدمی کریندے یا 100 آدمی کریندے، تاں کنکریٹ جتنی عوام زیادہ ہوسی تاں اتنی زیادہ کنکریٹ جلدی تھیسی۔ جو کم ڈھلائی کیتی رہون تاں سستی کیتی رہون تاں سارے فصل جیڑھے ہن، لوکاں دے جانور مردن، گھاہ ہن کونیاں۔ تاں اپیل ہے جیڑھے انتظامیہ ہن، انشاءاللہ انہاں کوں اپیل کریندے ہیں جو مہربانی کرو، جلدی کول جلدی کم مکاوݨ دی۔